إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف په مینه باندې وایي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وعترته بعدد كل معلوم لك. بإخلاص درود الشريف هو بإخلاص. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه. درود شریف لگو ہے. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه. دیر محترم مکرم عزت مآب جناب محترم نعمت اللہ سے فرزند ارجمند الحاج الحرمین الشریفین پیر محمد طیب صاحب نور اللہ مرقدہ سجادہ نشین دربار عالیہ محمدیہ طلوع صلی اللہ علیہ وعلا آلہ وصحابہ وسلم. 400 پڑھانگ اوڑیر و غیرت مندو پختنو ننگیالو مشرانو نوجوانانو دا اللہ جل جلالہ بندگانو دا سرور کونین تائیدار حرم امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکو متیانو عاشقانو غلامانو لرینا نزدینا روجہ پخلی بانڈے راغلے درنو قدردانانو اللہ جل جلالہ وعم نوالہ وعز اسمہ ولا الہ غیرہ سرزماد دوارو جہان و خوشالے کامیابے آؤ کامرانے نصیب کا آمین ہوئے. گلنو در رمضان المبارک دویم جمعہ مبارک دا او دا رحمتن و بارانن پکرا شروری دا اللہ پا بندگان و باندے اللہ دی پا دغا انوار و برکات و بانی منگا و تاسو ٹول واند کی او دغا انوار و برکات دی اللہ زمونگا استاسو دا ٹول و پیوزے بانی نصیب کی. ما بل جمعہ در رمضان المبارک متعلق بیان کرے اچھی روجہ مبارکہ دادا اللہ تعالی جل جلالہ پخپل و بندگان و بانی و خصوصی انعام دے و احسان دے. ظاہراً کو انسان ہوئی چیرا سڑے دا خوراک اسکاک نمانی خوراک نشی کولے اسکاک نشی کولے
دا رب العالمین انسان تا دا امتحانات پا دا روجی پا دے میاش کی راولی چی یولس میاش دے پا خیٹ موڑے دا یو میاش دے لگا معمولی غند امتحان در بان راولما چی دا یولس میاش تو قدر دا کی پیداش زکاة چی ہر انسان با پا ہر ٹیم دا رب العالمین حمد و ثنا بیانی زکا مونگ دا اللہ پاک بندگانی او دا مدینی منورے دا جانان مبارک امتیانی او الحمدللہ پا جبم دا قرآن عظیم دا تلاوت ترانی دی دا اللہ دا ذکرون ترانی دی دا مدینی منورے دا جانان دا درودن مبارک و ترانی دی اللہ دے ام دقا سے قائم و دائم و ساتھ لگی لگ دڑد اخلاصا گلن رازا تچید اللہ خبر منی او پر رمضان المبارک کے ستاد دی خلین دا وگم رازی دا بدبوئی رازی ابی حریرہ رضی اللہ تعالی عنہ مبارک دا مدینی منورے جانان امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ لگ دڑد اخلاصا صلی اللہ علیہ وسلم مبارک ارشاد ذکر کئی چه دا روجدار دا خلین چه دا کم وگم روان دی دا بدبوئی تی روان دا نو دا که دا یو انسان پا بل باندیو لگی نو یک دم سپیمی پٹی کی دا که دا خلین وگم غند رازی بوئی غند تی رازی نو دا چه کم انسان چاہتا نزلی جنا بل انسان دینا خلا دا پٹکی دا مدینی منوری جانان مبارک فرمائی وی رب العالمین جل جلالہو دا دی خپل روجتی بندن پارشبرین بانی سونا خوشحالی گی راشد دی خوشحالی اظہار وورے کسوک دا چانا خلا پٹکی کنا نچه چانه پٹکڑی اگا پیشی نو دیر خفش زکر چه خامخا خلین خود انسان بویزی کنا کنا دا بعد کسانو دا خلین دا مشکو بیدزی توریو شاری کنا نو ما تا گو رئی جی موتا تی کرکا کو دا روجدار دا خلین اللہ کرکا کئی را شیوورے زکر چه دا انسان سائم دے روجدار دے نورا شستا دا دی خلی دا وگم قیمتم اللہ سرشتا دا سجدو ثواب خود بیل لے دا تلاوت ثواب دی بیل لے دا ذکر اذکار ثواب دی بیل لے خراش دا وزن خلقو گورا اے گلال سرور کونین دا مدینی منوری جانان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک فرمائی چکل روجدار دخلین دا وگم را روان لے او دی خلین دا بدبوئی را روان دا دا مدینی منوری جلال فرمائی دا سائم روجدار اللہ تدون محبوب دے چه دا روجدار دخلی دا وگم و بدبوئی شی دا اللہ جل جلالہو باندے دا جنت دا مشکو دا امبرونم مزیدار لگی دا جنت مشکو نے نمبر یوڑ استاد خلی وگم سو کوئی حضور مبارک کوئی حضور مبارک تا چاوی لی دی جبریل علیہ السلام پا واسطہ راغلی دی خویلی و تا چا دی اللہ دی رب العالمین ورطوی دی روجدار چکل دا اللہ جل جلالو در ازاد پار سائم دیا او دے روجنی سید روجدار دخلی دا وگم اللہ جل جلالہو تد جنت دمشق دامبرن محبوبے امام شافی رحمت اللہ علیہ مبارک فرمائی چی پر رمضان مبارک کی مسواک ممگے
زکا غوی د خلین وگم روان دے وگم زی پرید چی د خلین وگم زی او دا وگم اللہ تا د جنت د مشکو دا امبرون محبوب دے زمون حنفیان ورطوئی چی اے امام شافی رحمت اللہ علیہ مبارکا دا وگم چه دی دا دخلین دی دا غمی دا خالشی دا اغزین را روانوی او لحاظا مسواک زال یو سنت عمل دے نزمون دا امام سے پا مذہب دا حنفیانو پا مسلک بان لے پا رمضان المبارک کے مسواک مگلم ثواب دیا مسواک چه انسان مگی پکوجہ کی یو انسان میں سواکو مگا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا مبارک فرمائی ہوئی رب العالمین جل جلالہ دا انسان دا مسواک دا برکتا دا مدینی منوری دا جانان ناز و ادا پکی شویدہ پکوجہ کی دیو فرض مز اللہ دا مسواک دا برکتا او یا فرض زبانی قبلی او پر رمضان کی یو فرض منزو کے پاویا فرض قبلی نو دا پیغمبر دا مسنت دا وجی نستا یو فرض تا پکوجکم دا او یا فرضو دا مسواک دا برکت تقویت ملاوی نشی سڑی پروجک بیا مگی نو بیا خو یو عمل پا او یا باندے دی نو خدے دی مون ٹولو لدغا نیکی راکی دغا ثوابون دی اللہ راکی شرط پاکی مسواک دے گوری برش ٹوٹ پیس دا پاکی شامل ندی کم انسان صائم دے روجدار دے دی چکلا روجہ ماتا کی تا پشمنی پورے دی بیا برش مگیلی شی ٹوٹ پیس پی دا پاسا پوڈر مگے او کم ٹوپ پی دا پاسا مگے آگے استعمالولی شے او چکلا دا صوبے صادق دا ازان ترانہ دی پزو وگنو بانے رالا نو دا آغا وقت پورے غروبی ابتاب پورے بتا دا دی مسواک پزے باندے دا برش و دا ٹوٹ پیر نزان بچ ساتے زکدی کے کیمیکل لی او آغا علب تا نقصان ورکیری حاضر روجی تا پہ نقصان رسی نو آغا ٹوٹ پیر و برش پہ نمگی او مسواک خود نبی نازو ادادا سورل سوکال مخی دا مدینی جانان مگلے لے ننم چی دا حضور نازو ادا سب جندے کئی یو خودی مستم تقویت ملاوی گی ثوابون سیوا کی گی پر رمضان کی ثوابم سیوا دے دا مدینی منوری جانان مبارک فرمائی ویچے کم انسان فوقت فساد دا امت زما کے یو حمل جندے کا وی زما دا نازو ادا اللہ تا دون محبوب دا چھ ما صد پاس پینزل سوکال مخ کے ماغا عمل کرے امتی دیو وقت کی لگیا دے وی زما دا خاطرہ ورطا دا دی مسواک دا برکتا اللہ دا سن شہیدان ثواب ورکی سونلوی نعمت تی مسواک ممگو کبا نمگو دا سکسانو پہ واررانے لگی نی آواز بے کڑے ہو ایلکہ مسواک ممگو بعد کسان مسواک کوئی مسواک نہ مسواک بوئی مسواک دا مگل ثواب دی او بلا دا خوشحالی خبر باتاو کما دا خوشحالی خبر دادا چی دا نبی خبر خطولی دا خوشحالی دی نو او مونگ دلتا نور سا بیانو پا ایمانی ہوئی مونگ دقا دا حضور شان بیانو دا اللہ صفتون دا مدینی دا جانان صفتون دی نور خو مونگ سا نہ بیانو اللہ دن دا نصیب کی گورا چکم انسان روجدار دیو دی بغیر دا روجین مسواک مگی نو حضور مبارک فرمائی دا مسواک دا اویون زیادت فیدی دی دا مسواک دا اویون زیادت فیدی دی سرور کونین دا مدینی منوری جانان مبارک فرمائے وہی چکم انسان زما امتی لگی شوئے او دپا رمضان کیا بغیر در رمضان نمسواک مگلے دے او دا انسان دا دنیا نزی جواب را کے مرگ برازی کنا